والأكتاف، صداع نصفي، ضيق في الصدر، ألام في أسفل البطن، في الخاصرتين، في الفخذين تحديدا، انسحاب الربط يعمل ألام وشد عضلي في الفخذين باستمرار، في أيضا يسبب ألام في الركب والأقدام، أحيانا يسبب بقع زرقاء تظهر على الجسم من حين لآخر، كدمات. يعني كيف الواحد يتعرض إلى ضربة في جسمه يزرق مكان هذه الضربة، هي لم تتعرض لضربة لكن يزرق جسمها وكأنها تعرض لضربة. الكوابيس والأحلام المزعجة بين حين والآخر وأحيانا يوميا، ألام مرافقة للدورة الشهرية أو عدم انتظام في مواعيد الدورة الشهرية، هذه بحاجة إلى علاج بالقرآن الكريم وعلاج دوائي يتناسب مع حالتها لإزالة الأثار التي يعني نشبت وتعلقت في جسدها نتيجة هذا السحر. والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد صلى الله عليه وآله وصحبه أجمعين. أعزائي المشاهدين الكرام، أهلا ومرحبا بكم. نود إعلامكم بأنه تم بعون الله ومنه وكرمه وفضله وحمده افتتاح مركزنا الجديد في مدينة ليون في فرنسا. موظفون مؤهلون لاستقبالكم. نسأل الله لكم جميعا العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة. ألو، السلام عليكم، مركز حمد الأنيمات. Oui, on vous reçoit. Il n'y a pas de souci. Vous pouvez m'expliquer un peu votre situation? Oui. Bien, alhamdoulilah. Est-ce que tu peux partager avec nous ton expérience avec le centre Hamza Animat et nous dire aussi raconter un petit peu ton histoire? Oui. Depuis mon plus jeune âge, je souffrais de migraines qui étaient vraiment très fortes. Les médecins n'avaient prescrit que des doliprane, mais ça n'avait abouti en rien. J'avais aussi des infections urinaires, enfin les symptômes des infections urinaires. J'ai fait de nombreuses analyses et ça n'a pas du tout abouti. Rien ne s'est passé. On m'a donné aussi des fois des traitements qui n'ont aussi en rien abouti. J'ai aussi eu des constipations constantes. J'avais beau aller voir des professeurs. Ils m'avaient juste dit que c'était moi qui ne voulais pas aller à la selle ou des choses comme ça. Et je voulais y aller. J'avais aussi des problèmes sociaux. Par exemple, j'avais du mal à me faire des amis. Et toujours je faisais des bêtises, mais avant d'aller à l'école, toujours je me disais « Allez Ryan, fais pas de bêtises, ça va bien se passer ». Tu vas et tu vas être un bon élève, tout va bien se passer, mais je me retrouve toujours dans des situations où je fais n'importe quoi, mais j'en vois même pas du tout l'origine. Genre, je comprends pas pourquoi j'ai fait ça pour en arriver là. C'est pour toutes ces raisons-là que je suis allée au centre Hamza Alimet, qui m'a prescrit un traitement dans lequel il y a un traitement à manger.
une écoute du Coran et des douches à faire. Les premiers jours, enfin les deux premières semaines plus exactement, étaient plutôt un peu rudes. Mes symptômes ont commencé à s'accentuer. Puis après un mois et demi, tout a commencé à un peu baisser. Je me sentais de mieux en mieux. Les migraines avaient baissé. Pour mes urines, tout allait mieux. Mes constipations, j'en avais tout le temps. Alors qu'à ce moment-là, j'avais une fois par semaine, quelque chose comme ça. Et maintenant, après 6 mois de traitement, je vais beaucoup mieux. Je n'ai plus aucun problème. Tout ce qui est social, je n'ai plus aucun problème. J'ai toujours des amis. Avec les professeurs, ça se passe toujours très bien. Oui. Oui, c'était pas très lourd pour toi de le faire, étant que tu as 2 ans, c'était plus facile. Non, pas du tout, ça me contraignait pas du tout. Ça m'était quoi? J'avais un peu de courant à faire, ça me prenait pas trop de temps. J'ai 12 ans, donc quand je rentre du collège, j'ai le temps de faire, j'ai beaucoup de temps libre pour moi-même. Merci, de rien, c'est ma réponse. قناة جنة الجزائر. السلام عليكم، أنا ابتسام من ولاية البويرة، عندي 3 سنين زواج وعندي مشاكل مع راجلي وناس داري باسكو بيان سور ما عنديش دراري. كم على بالكم المجتمع ما يرحمش غير الهضره ويقيسوك بالهضره. دائما المشاكل مع راجلي، منين داك ما يباتش في الدار، منين داك يحاوز نروح لدارنا نقعد 3 شهور 4 شهور وانا في دارنا، بعد نعاود نولي غضبانه. عجوزتي تجرحني بالهضره، خوت راجلي كيف كيجو ضياف عندهم هما ولادهم وانا ما عنديش، يبقاو يجرحوا فيا بالهضره. وليت قلبي يوجعني، كيف ظهري تاني وراه شعري يطيح من المشاكل، ما نرقدش، نحب دائما نهرب من الدار نخرج وما نعاودش نولي، شغل من المشاكل. راجلي ما يحبش ياكل ماكلتي، دائما عندي يماه تحرشوا عليا، الدار بالعياط، المشاكل، لا بريسيون بزاف. واحد الخطره كنت تفرج في تيليفزيون مركز حمزه عليمات، شفتهم يداروا في واحد لا بيبليسيتي تاع واحد الدواء، ومن بعد قلت ولا غنجرب نتصل بهم. اتصلت بهم، عطاوني رونديفو، رحت انا وراجلي بعد معاناه، مع الاول ما حبش يروح، ومن بعد ديته معايا. كي رحنا لقينا تما الغاشي، وشغل تحمست، حمسوني باش نجرب والحمد لله. داروا لي ليزاناليز مع الاول باش يعرفوا بيان سور الحاله تاعي، عندي ضعف في المبايض، وطاوني دواء جربته، عندي واحد 5 شهور وانا نجرب فيه، وبقاو هكذا كيتابعوا في الحاله تاعي، ماشي غير الدواء نروح ليهم وشغل يعاودوا لي ليزاناليز بيان سور باش يشوفوا اسكو المرض نقص ولا مازال هو. والحمد لله انا وراجلي رانا بدات العلاقه تتحسن، ماشي كيما كنا، الحمد لله. ما راجلي النفسيه تاعو ارتاحت، وراني اونسانت الحمد لله، ولينا بيان في الدار. ما معجوزتي ما بقاتش ديرونجيني كيما كانت، زوج تاعي ولا بيان معايا، ياكل ماكلتي، نخرجوا كيف نحوسوا. ما النفسيه تاعي ارتاحت، شعري ما ولاش يطيح، وليت نرقد نورمال والحمد لله. وراني بيا، راني فرحانه، ماما راجلي راهو فرحان، والدنيا تبدلت والحمد لله. شغل مدى بيا تروحوا لمركز حمزه عليمات، تلقاو ان شاء الله نتيجه كما انا لقيتها، باسكو فريمون حاجه واحده اخرى تبدل حياتكم، وان شاء الله ترتاحوا كما انا ارتحت، تبدلت حياتي بالبزاف وفرحت.
كنت شغل صايبه وفقدت الامل، بصح دوك الحمد لله تبدلت حياتي وهذه هي. وقال آخر سلام عليكم. قناة جنة الجزائر.